را با زبر رب را با زبر رب با زبر با با زبر با رب رب صد با زبر صب صد با زبر صب با زبر با با زبر با صب صب تا با زبر تب تا با زبر تب با زبر با با زبر با تب تب عند الزبر عد عند الزبر عد دال زبر دا دال زبر دا عد عد ها ميم زبر هم ها ميم زبر هم ميم زبر ما ميم زبر ما هم هم عين ميم زبر عم عين ميم زبر عم ميم زبر ما ميم زبر ما عم عم ميم نون زبر من ميم نون زبر من نون زبر نا نون زبر نا من من ظان زبر ظان ظان زبر ظان نون زبر نا نون زبر نا ظن ظن رب رب صب صب تب تب عد عد هم هم عم عم